بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير في تفسير سورة يوسف عليه السلام. أعوذ بالله من الشيطان الرجيم. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون. قالوا وأقبلوا عليهم ماذا تفقدون. قالوا نفقد صواع الملك ولمن جاء به حمل بعير وأنا به زعيم. قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. قالوا فما جزاؤه إن كنتم كاذبين. قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. قالوا يا أيها العزيز إن له أبا شيخا كبيرا فخذ أحدنا مكانه إنا نراك من المحسنين. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. قال الله تبارك وتعالى ولما دخلوا على يوسف سنراود عنه أباه بلو قال قبتو هدو من اندارقوا قصة ألفوا درس لا يسأيتنا تفسيرنا القرانوم متعلنا الآن إن شاء الله. لاكو نري ያንን ልጃቸውን ላኩ መውሲቅ من الله سبحانه وتعالى ሲሰጧቸው فالله خير حافظا وهو أرحم الراحمين አሉና ይንቀሳቀሱ ሲሉ በአንድ በር እንዳትገቡ በተለያዩ በሮች ግቡ ብለው ላኩትና ተልከው ዩሱፍ ላይ ኢኽወቱ ዩሱፍ 11 ሆነው የገቡ ጊዜ ይላል الله سبحانه وتعالى آوى إليه ضم إليه يوسف ودسو أستقى أخاه وندمون أستقى آوى دي بزوجين دالنا شباب بمد كهنا متعدنا ومهنا في اللغة الفصحى آوى ومصدره إيواء. هون قد آوى إليه أخاه أخا يا أوى من دنه مفعول منصوب بالالف نيابة عن الفتحة من الأسماء الخمسة سلهان. أوى كهنا يمجمريته ألف ساعة نور مصدره أين نومي هنا من هنا قاصر هنا تتأجى هنا እንግዲህ ጃዳው መሽሁሩ ይሄ ነው። አንዳንዶቹ አዋ ቃሲሩም ራሱ ሙተዓዲ ይሆናል ይሄኛውም ላዚም ሊሆን ይችላል ይያሉ ምሉት ይኖራቸዋል። መሽሁሩ አልሙሂም አዋ አስጠጋ ኢለይሂ ወደሱ አኻሁ ወንድሙ እነዛ ማስሮቹም እኮ ወንድሞቹ ናቸው። ግን ይሄኛው ምን ስለሆነ ሸቂቅ ስለሆነ እሱን አስጠጉ ወደሳቸውና
ቃለ ሲረን ነው ምስጢር ለወንድሙ እንዲህ አለ ኢኒ አና አኹከ እኔ ወንድምህ ነኝ ፈላ ተብተኢስ አትተክዝ من البؤس وهو الحزن الابتئاس البؤس ويعتبل لو يفسرالو እንግዲህ ተፍሲር ቢላህ بما كانوا يعملون እነሱ በሚሰሩት ስራ ትካዜ ሐዘን አይሰማ ብሎ እንግዲህ واخبره الخبر واستكتمه ነግረውታል እኮ ወደፊት የሚደረገው ነው ለወንድማቸው ነግረዋል እንደዛ አድርጌ በእናንተ ህግ ፈረዳል ትቀራለህ ነው ዘንድ ብለውታል طيب فلما جهزهم بجهازهم የሸኛቸው ጊዜ በመሸኛቸው አሉ እንግዲህ የሚሰፈረውን ሰፍረው ስንቁን ምኑን አዘጋጅተው ሲሸኛቸው جعل السقايه في رحل اخيه ለእንግሊዝ ያስተናግዷቸው ነው የሚለው ብለናል ወለማ ዛለ ማዕናው እዛ ምዝም ምንድነው ነው የምንለው አንድ ነው ግን ነቅላቸው እንደዛ ይላል እዛ ላይ ማስተናገድ እዚህ ላይ መሸኘት ለምን ሲሏቸው እዛ አወል መራ ነው በምን እንፈስር ይላል በመስተንግዶ ነው የምንፈስረው ነው المهم አንድ ነው ማዕናው جعل السقايه መጠጫቃዋን አደረገ في رحل اخيه ወንድሙ ቃውስጥ አደረጋት ሲቃያ ማለት እንግዲህ መጠጫ እቃ ወደፊት ሰዋዒላዋን ስለሚሰፈርበትም መጠጫም ነው መስፈሪያም ነው ثم اذن كذا للب مؤذن للابي للب اينادا منادي ሚጣራ ተጣራ ሲፈስረው ايتها العير እናንተ ቃፊላዎች ሆይ ايتها الرفقه እናንተ ተሰባስባችሁ የመጣችሁ ነጋዴዎች ሆይ انكم لسارقون ለቢታችኋል አላችሁ ሌቦች ናችሁ ሰርቃችኋል እንዴት እንደዚህ በሙአኪዳ انكم اكيدانا تؤكد ومعنى ان وان توكيد لاميتو እንደገና ተውኪድ ማዕና አላ طيب እንደዛ አላቸው ሼክ ይኖራቸው ይሆናል መልስ ሳዲ في تفسيره طيب እና ሰርቃችኋል እሚል ተጣሪ ተጣራ قالوا اخوه يوسف እንደሃሉ واقبلوا عليهم ودنسوا يمطوا سيوانوا وقد اقبلوا اليه واقبلوا عليهم ودنسوا زور ብለው እየመጡ እንደሃሉ ላለመስረቃቸው እኮ እርግጠኞች ስለሆኑ ነው ሌባኮ ተያዝኩ ምንድነው ፈትለክ ነው ቃውን ይዞ እነሱ እርግጠኞች ስለሆኑ ፊታቸውን ዞረው ወደነሱ ወደዚህ ወደ ሙናዲውና ወደነሱ እየመጡ እንደሃሉ ማዳ ተፍቂዱን ምን አጣችሁ ነው አሉ ሰረቃችሁ የምትሉን ምን ዕቃ ጠፍቷችሁ ነው ማዳ ሰረቅና እኮ አላሉ ምንድነው የሚሉት እርግጠኞች ናቸው ምን ዕቃ ጠፋችሁ ምን አጣችሁ قالوا من قالوا نفقد صواع الملك የንጉሱን መስፈሪያ ዕቃ እሱን ነው ያጣነው ولمن جاء به እሱን ይዞ ለመጣ እሱን ላገኘ ማለት ነው حمل بعير የአንድ ግመል ጭነት ሰጠዋል ምንድነው ጁዕል የምትሉት እናንተ ያሸባ ጁዕል እጅራ ነው ዝላይ ብለው የሚፈስሩት ስላገኘ ጁዕል እንግዲህ አንድ ግመል ጭነት ይሰጣዋል እሱን ያመጣሉ وانا نبيه بذا بحمل بعير زعيم ተያጅነኝ ዋስትና እንደሚሰጠው እኔ ተያጅነኝ አለይሁ ሙናዲው እንግዲህ ዛማ ከፋላ ይቻላል شرع من قبلنا شرع لنا ما لم يرد في شرعنا ما يرده አለኮ በእኛ መሰበው ከፋላ ራስን ችሎ ኪታብ አለ እና እኔ ዋስ ነኝ ተያጅ ነኝ እና ያጣነው የመሊኩን ሶዋዕ ነው
قالوا إخوة يوسف اندهالوا تالله بالله نملالن بالله يونبن لقد علمتم ما جئنا لنفسد في الأرض برقيت ታውቃላችሁ እናንተ በመሬት በማዓሲ አላህን በማመጽ ለናበላሽ እንዳልመጣን ታውቃላችሁ እንግዲህ ካሁን በፊት ስለመጡ ሸባብ ይተዋወቃሉ ኢፋ እንዳላቸው ምን እንዳላቸው ስላዩ በቀን በነቅል እንግዲህ የሚሉን ነገር አላ ኩሊ الأحوال አንዳንድ ኩቱበ ተፍሲር ይጽፉታል እነዛ ለመሸመት ሲመጡ ጭናቸው ሚጭኗቸውን ግመሎች ራሱ ማፈኛ አድርገው ነበር የሚገቡት ይላሉ ምስር ሲገቡ የሰው ዘርዕ ምን እንዳያረጉ አሁንም እኮ የሚያረጉ አንዳንድ አሉ አሻው ጠንከር የሚያረጉ አሉ እዛ እዱር ስትገተውልና እዛ በንደር አካባቢ ሲደርስ የሰው እንትን እንዳትበላ የሚያስሩ አሉ አንዳንድ ሰዎች ስለዚህ እንደዛ ስላረጉ ነው ይሄንን የማሉት በመሬት ለማበላሸት እንዳልመጣ እንደገና ጠይቀዋቸዋል ዩሱፍ ብለናል ለምን መጣችሁ ምን ታረጉና ምን የመጀመሪያው መጂ እዛ ላይ እንግዲህ ሽማግሌ ሲድቅ ልጆች ነን ምናምን ብለው ብዙ አለቃ ለምልል ሰልሙህም በዛ በተጅሪባ ስላወቁ ይሄንን አሉ ልናበላሽ በመሬት እንዳልመጣን ታውቃላችሁ በርግጥ ወማ ኩና ሳሪቂን ሌቦች እንዳላደለንም ታውቃላችሁ قالوا እነዛ ተጣሪዎች ምን አሉ فما جزاؤه መቀጫው ምንዳው ምንድነው አሉ ان كنتم كاذبين የንቃ አልወሰርንም በማለታችሁ ውሸታም ሆናችሁ ዕቃው ከተገኘ እናንተ መሃል አንድኛው ዕቃውስ ከተገኘ ምንድነው ምንዳው የሌባ መቀጫ ምንድነው በእናንተ አሏቸው قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه ነሱ ምን አሉ ኢኽወት ዩሱፍ ምንዳውኛ ዘንድ የሳሪቅ የሌባ መቀጫ ያ የተሰረቀ ነገር እሱ ዘንድ የተገኘበት አካል እሱ ለዛ ለተሰረቀበት አካል መምሉክ ይሆናል የኛ ህክማችን እንደዚህ ነው አሉ እንግዲህ እንደዚህ ነበር የነሱ ከለበያ አንድ ሰው ከሰረቀ بشرط ان تثبت عليه السرقه مسرقو اما باعترافه واما بالشهود بهونه ነገር ምን ሆነ ሰበተበት ምን ይሆናል ያ የተሰረቀው አካል ይመልከዋል ስለዚህ ይሄ ነው እኛ ዘንድ የሌባ መቀጫ ብለው ተናገሩ حيث الاعراب እንግዲህ جزاؤه مبتدا اول ነው የሚሆነው من شرطيه مالنات موصوله مبتدا ثاني ናት وجد سلا ነው የሚሆነው موصولات አረግናት فهو جزاؤه خبر ነው የሚሆነው ወይ ደግሞ جزاء شرطيام ታረግናት وجد فعل الشرط فهو جزاؤه جواب على كلا الاعرابين لجزاؤه من يሆናል من ወይ جوابን ወይ خبرን ይዞ እንትን ማለት فعل الشرط بيሆን اسم الشرط بيሆን موصولም بيሆን مبتدا ስለሆነ خبرን ይዞ لموصولا ከሆነ فهو جزاؤه خبر ነው ያልን شرطيه ከሆነችስ زالي 4 اقوال አለ እኮ ነው ምንለው في خبرها فعل الشرطان جوابان يزال مهما لمن لجزاء خبر ትሆናል طيب كذلك لكاون እንደነገርናችሁ አሉ ነጅዚ الظالمين ሌቦችን ምንቀጣው በዛ አይነት መቀጫ ነው በዳዮችን እንመነዳለን ማለት ሌባን በእኛ ህግ ምንቀጣው እንደዙ ሌብነቱ ከተረጋገጠ ለዛ ለተሰረቀበት አካል መምሉክ ሆኖ እሱን ያገለግላል አሉ እንግዲህ ወደ ተፍትሽ ሊገቡ ነው فبدا جمر باوعيتهم በእነሱ ቃዎች ጀመረ ሲፈትሽ دفعا للتهمان قبل وعاء اخيه ከወንድሙ ቃ ቀድመው እንግዲህ ፈተሹ ተባለ ወደ ተፍትሽ ሲገባ እንግዲህ እዛ የብንያሚን ቃ መጀመሪያ ቢፈተሽ ምን ያስብላል ያስጠረጥራል እሱ አውቆ አስቀምጧት ነው በፊት ሊሉ ይችላሉ አብረው ስለነበሩ አዋ ኮብለና ለሸባ አዋ ኢለይ አኻሁ ወንድማማቾች ተመካክረው እኛን ስም ለማጥፋት ወይ ደግሞ የሆነ ነገር ይተውማ ስለሚያርግ እሱ እንዳይሆን فبدا
ተፍቲሽ ያረጉ ጀመረ بأوعيتهم በነሱ ቃ በወንድማማቾቹ በዛ በስሮቹ ቃዎች ጀመረ قبل وعاء اخيه ከወንድሙ ቃ በስተፊት በነዛ እቃዎች ጀመረ ተፍቲሹን ثم استخرجها من وعاء اخيه ከዛ በኋላ ከወንድሙ ቃ ውስጥ አወጣት እንግዲህ ነገር አንዳንዴ ያንሰዋል አንዳንዴ ይዘክረዋል እኮ ወሊመን جاء به ዘክሮት ነበር አሁን ደግሞ ثم استخرجها ዳንኛ سواع لمن جاء به سواع ነው የተዘከረው سواع ሙዘከር ስለሆነ ነው የሚሉ አለ اللغة አልጠፉም አሁን ثم استخرجها ማለት ሲቃያ በሚለው አይቶ ነው እንደዛ ነው በኢዕቲባረይን ነው የሚሉ ይኖራሉ أو السواع يذكر وتؤنث سواع የሚለው ራሱ ይዘከራልም ይተአነሳልም እና ነው ያሉም አልጠፉ እንግዲህ አወጣት ነው ثم استخرجها من وعاء اخيه ከወንድሙ ቃ ውስጥ አወጣት ያችን ሲቃያ سواع الملك كذلك لكين እንዳረግነ ሁሉ كدنا ليوسف يصنعنا له ليوسف ይሄንን ሰራንለት ማካና አልነበረም ليأخذ اخاه ወንድሙን የሚይዝ አልነበረም في دين الملك በመሊኩ ህግ في دين ملك مصر ህጋቸው ይሄ አልነበረማ የነሱ ህግ ደግሞ ሌላ ህግ ነበር طيب ሚዘክሩት ነገር አለ ሙስተምር ስለሚያስፈልገው ነው ያልዘክረው ማልሙይ የነዚህ የነ ያዕቆብ ህግ አለይሂ ሰላም ሌባ ከሰበተበት ለዛ ለሰረቀው ሰው ምን ይሆናል ቅድም እንዳልነው ነው ይሄ ዲኑል መሊክ ደግሞ ሸርዑል መሊክ ምስርን የሚያስተዳድረው ደግሞ ይሄ ህግ እሱ ዘንድ ስለሌለ በሱ በመሊኩ ህግ ቢሆን ኑሮ ወንድሙን ሊይዝ አልነበረም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ኢላ ኢንሻአላህ እንግዲህ استثناء لابد ነው አላህ ቢሻ እንጂ አላህ ከሻስ የሱም ህግ ይሄ ባይሆን ምን ሊያረጋው ይችላል ሊይዘው ይችላል نرفع ከፍ እናረጋለን ደረጃት መንሻ የሻነውን ሰውዬ ደረጃት ከፍ እናረጋለን كما رفعنا درجات يوسف وفوق كل ذي علم عليم ከውቀት ባለቤት ሁሉ በላይ ዓሊም አለ እንግዲህ እኔ ብቻ ነኝ ሸሆች ማለት አትችልም ተሸህ በላይ ሸሃል حتى ينتهي العلم الى علام الغيوب እንደዛ ስለዚህ ሰዎች በዕልም ይበላለጣሉ وما اوتيتم من العلم الا قليلا قراءتنا እንግዲህ በኺጣብ ነው ما اوتيتم لو ما اوتوا بلو የሚቀሩም አሉ ይላል ان شاء الله لما ياتي في الاسراء نرى ان شاء الله قالوا اخوه يوسف እንዳሉ ይላል الله سبحانه وتعالى ان يسرق እንግዲህ እቃ በተጨባጭ ምን ሆነ ቶማ በማያስጠረጥር መልኩ እንግዲህ الله سبحانه وتعالى አመቻችቶ ወንድማቸውን እንዲይዙ አደረገላቸው ባይን ሲያዩ እኛስሪቅ አሉ እንግዲህ ነፍሳቸውን ሊያጠሩ ነው ደግሞ አሁን ቀድም እኮ ምንድን ነበር ያሉ ተላሂ قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الارض وما كنا سارقين ነገሩ ቃው ተገኘ ምን ሌሎና እኛስሪቅ የልጅ ቢሰርቅ فقد سرق اخ له من قبل ለሱ የሆነ ወንድም እናቱ ልጅ ካሁን በፊት ሰርቋል እኛ እንግዲህ እነዛ አስሩ የአንድ እናት ልጆች ስለሆኑ በእኛ እናት በኩል ያለ ይሄን ያረግ ተብሪያ እኮ ነው ነፍሳቸው ዩሱፍንና ወንድምየውን ምን ያረጉ ነው ተውማ ያረግ ለሱ የሆነ ወንድም ካሁን በፊት ሰርቋል አሉ يعني نبي يوسف عليه السلام فأسرها يوسف في نفسه يوسف በነፍሳቸው በቀልባቸው ደበቋት ولم يبدها لهم ለነሱ ግልጽ አርገው አልተናገሩም فأسرها هذه الهاء تعود إلى أين إلى المقالة الآتية قال أنتم شر مكانا ودالوا متملس يجينا አባባል ምን አረገ الله سبحانه وتعالى يا شباب قلب ውስጥ ያለን ምን ያረጋል
يوقع ما أخفاه يوسف كلمنا الله سبحانه وتعالى عنه بنفسه من على يوسف أنتم شر مكانا كدرجة بكل ما تفوتوا نانت ناتشو كزي يبلت أرقاتشو يلنو يوسفنكم انت لو تلا شباب في غيابة الجب تلو شطعو تعالق مباريات النوبلو يودزا هلو إشارة لكن لم يجابيهم بهذا بقلس على راتشو والله أعلم بما تصفون الله دقمو كنيا يبلت متمتنوتن متلوتن ياوقالو شتاچሁን እንደሆነ እኔም እንዳልሰረኩ ይሄ ወንድሜም እንዳልሰረቀ አላህ Subhanahu Wa Ta'ala አዕለም ነው ናሱ ያጠራናል طيب እንግዲህ ቁርአን ዩሱፍን ምን ሰርቋል እንዳሉ ቁርአን አልነገረንም ሌሎቹ ይጨማምራሉ ይሄ ሰውዬ እኮ አስጠንቅቀውናል ያሸባው ስላስጠነቀቁ መጠንቀቅ አለብን ቂሷት ዩሱፍን احسن القصص قصص الله له بانت ላይ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ቀስሷታል አሟልቶ ስለዚህ ከዛ በላይ ከኪሳችን አምጥተን ምን አናረግም አሉ አንሞላም አሉ ወደ ሌላ ስለሚያደርስ ስለዚህ እንግዲህ ሰርቋል አሉ የሰረቀው ይሄንን ነው ይያሉ የሚያመጡት ነገር ይኖራቸዋል ታይ قالوا በኋላ እንግዲህ ደግሞ ምን አሉ ወደ استرحامና ወደ ተመልክ ሊመጡ ነው እንዲያዝንላቸው ያ አዩሃል አዚዝ አንተ አዚዝ ሆይ አንተ የተላክ ሰውየው ኢነ ለው ለዚህ ልጅ አበን አባት አለው ሸይኸን ሽማግሌ የሆነ ከቢራን በጣም እድሜው የገፋ ትልቅ የሆነ አባት አለውና فخذ احدنا مكانه በሱ ቦታ ከኛ መሃል አንዳችንን ያዝ እንደራህን አንዳችንን ያዝ ይሄ እንግዲህ በልጅነትም ዚብ የበላበት ልጅ ያለ አባታችን የዛውን የሰረቀው ልጅ ታላቅ ወንድም አሁን ደግሞ ይሄ ከቀረ አባትየው ምን አይልም ተሐሙል አያረግም አይችልም ከኛ በሱ ፈንታ ከኛ አንድኛችንን ያዝ ኢና ነራከ ሚነል ሙህሲኒን እኛ አንተን ከሙህሲኖች ነው ምናይህና ምናውቅ ጀርበውታል እንግዲህ ያው ስፍር ትሞላለህ መስተንግዶ አንተ ኸይሩል ሙንዚሊና ይሄን ስላረክ አሁንም እዚች ቀድያ ላይ ምን አርግልን ነው አህሲን ኢለይና ኢህሳን ሲፋህ ባህሪህ ስለሆነ ፈቀድ ሰረጋ አሁን ቢንቀብሉ የሚሉት ቀራቸው እንግዲህ ሰውየው እሱ መሆኑን ምን ስላላረጉ طيب على كل ይሄንን አሉ قال يوسف አሉ معاذ الله بالله تطبقالله بالله مجنال ان ناخذك مياس الا من وجدنا متاعنا عنده الا من وجدنا متاعنا عنده ቃችንን ያንን ሰው እሱ ዘንድ ያገኘነውን እንጂ ሌላ ከመያዝማ ያልወነጀለን ሰው ከመያዝ ባለ ወንጀሉ በአላህ እንጠበቃለን እናኛ ኢዘን የዛን ጊዜ አሉ ያልወነጀለን ያለ ወንጀል ከቀጣ ለዛሊሙን ግፍ በደለኞችና ግፈኞች መሆናችን ስለሆነ ያልወነጀለን ሰው ያለ ወንጀሉ ከመያዝማ በአላህ እንጠበቃለን አናረገውም ይሄን አሉ والقصه لم تنتهي بعد طيب قرانا القران لكن الشرح اظنه كثيرا إذا الله لو درس نمكر على طيب يتناقمنا فلما قال الشارح المفسر رحمه الله فلما تحقق الملك والناس እንግዲህ ንጉሱም ያስተዳድራቸው ሰዎችም እርግጠኛ የሆኑ ጊዜ በራአተ ዩሱፍ ተመተ አርሰለ ኢለይሂ الملك እንግዲህ ሙሉ የሆነች ጥራታቸውን ሲያረጋግጡ ሁሉም ማህበረሰቡ ሲያውቅ መልክ ወደ ዩሱፍ ላከ وقال اتوني به استخلصه لنفسي اي اجعله خصيصه لي مسترኛ وزير لارغ ومقربا لدي
فأتوه به مكرما محترما فلما كلمه أعجبه كلامه سناقروا انقدي كلامه بطعم دنكو أسدسته وزاد موقعه عنده سيسمان دوم نقرون درجاو بطعم شمر يوسف عند الملك فقال له إنك اليوم لدينا أي عندنا مكين أمين أي متمكن أمين على الأسرار فقال يوسف طلبا للمصلحة العامة إنه طلبا مفعول من أجله مصلحة العامة فلقونه يرأساتشون جيب اللي مولو عيدل لا رأساتشو تكم عيدل اجعلني على خزائن الأرض أي على خزائن جبايات الأرض وغلالها وكيلا حافظا مدبرا بمريت وجهوش لا جبايات ملي كمريت የሚወጡ ነገሮች غلالም የغላ جمع ነው ብለናል ሐላፊ ጠባቂና አስተናባሪ አድርገኝ እኔን إني حفيظ عليم أي حفيظ للذي أتولاه ሐላፊነቱን ለሚሰጠኝ እንግዲህ ጠብቄ በሐቅ በፍትህ አስተዳድራለሁ فلا يضيع منه شيء في غير محله ያለ ቦታ ዝም ብሎ የሚጠፋ ነገር አይኖርም وضابط للداخل والخارج ወጪ ገቢን ደህና አድርጌ ይዛለሁ አሉ عليم بكيفية التدبير እንዴት እንደማስተናበርም አውቃለሁ والإعطاء والمنع والتصرف في جميع أنواع التصرفات ይሄንን ሁሉ እንግዲህ አዋቂ ነኝ طيب وليس ذلك حرصا من يوسف على الولاية يا هنا يا بابا بولاية بسلطان ላይ ጓጉተው ሳስተው አይደለም وإنما هو رغبة منه في النفع العام يريد ظلم سلنبر نفع العام فلقونا وقد عرف من نفسه من الكفاية والأمانة والحفظ ما لم يكونوا يعرفونه نسمع يوقتن سلاوقوا الساتشو يهنن يالوت لزام فلذلك طلب من الملك أن يجعله على خزائن الأرض فجعله الملك على خزائن الأرض وولاه إياها قال تعالى وكذلك بهذه الأسباب والمقدمات المذكورة مكنا ليوسف في الأرض كافر نقريه معنى الله منهم يارقوتهم باهم تفسيرات يتبوأ منها حيث يشاء في عيش الرغد تمشاچنا صفا باله نوره ونعمة واسعة وجاه عريض سفي بهونه يزغانا بتام سفي بهونه جاهلكن نصيب برحمتنا من نشاء أي هذا من رحمة الله بيوسف التي أصابه بها وقدرها له الله والسن واللذن وليست مقصورة على نعمة الدنيا فإن الله لا يضيع أجر المحسنين ويوسف عليه السلام من سادات المحسنين لأنه نبي الله ورسوله فله في الدنيا حسنة وفي الآخرة حسنة ولهذا قال ولا أجر الآخرة خير من أجر الدنيا للذين آمنوا وكانوا يتقون أي لمن جمع بين التقوى والإيمان فبالتقوى تترك الأمور المحرمة من كبائر الذنوب وصغائرها وبالإيمان التام يحصل تصديق القلب بما أمر الله بالتصديق به فتقوى انقدي الله المحارم وانجلوج تقاقننم كهونا كباباد مراك ይገኛል بالإيمان ደግሞ الله መንበት ብሎ ዋጅብ ባረገው ነገር ሁሉ ተስዲቅ ማድረግ በኢማን ይገኛል ይሄን ካረገ ደግሞ አንዳካል وتتبعه أعمال القلوب وأعمال الجوارح من الواجبات والمستحبات ይሄን ተስዲቅን ደግሞ እነዚህ ይከተሉታል እነዚህ ካልተከተሉት ተስዲቁ ቦታ ይኖረው وقوله وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم إلى آخر الآيات أي لما تولى يوسف عليه السلام خزائن الأرض سنية شوما قزيال وعلى في النتن يتطالبت قزي دبرها أحسن تدبير قاموا بهنا ما استنابروا فزرع في أرض مصر جميعها في السنين المخصبة زروعا هائلة أي كثيرة غزير بتبقى النزابة 7 عامتوች
ጥጋባማ በሚባሉት አገሪቱን እንግዲህ ለዚራአ የሰለሐውን በአጠቃላይ በብዛት እንዲዘራ አረጉ واتخذ لها المحلات الكبارة مغازنو ምናምኑ ማለት ነው وجبا من الأطعمة شيئا كثيرا ከሚበሉ ነገሮች በአጠቃላይ እንግዲህ ብዙ ነገሮች እንዲመረት አረጉና ሰበሰቡ وحافظه وضبطه ضبطا تاما እንግዲህ አላባከኑም ያው حفيظ عليم ብለዋል الله በሰጣቸው ዕውቀት للنفع العام ስለሆነ ደህና አድርገው ጠበቁ فلما دخلت السنون المجدبة نزاد درك የተባሉት 7 አመቶች ሲገቡ وصار الجدب حتى وصل إلى فلسطين التي يقيم فيها يعقوب وبنوه عليهم السلام فأرسل يعقوب بنيه لأجل الميرة إلى مصر እንግዲህ ድርቁ ያ ሸባብ ከሚስር አልፎ ወደ ደረሰ ሻም ገባ فلسطين من بلاد الشام أسأل الله أن يحررها من براثين اليهود ስለዚህ እዛ የደረሰ ጊዜ እንግዲህ ከያቅጣጫው እዛ ጥሩ ሰው አላሉ ብዙ ሊያከማቸ አንዳንድ ግመል አንድ ሰው ያቀናል ይሸጣል ተባብሎ እንግዲህ ይሰማማል ሰው እንግዲህ ምን ኩል ፈውጅ ይመጣል ወደ ምስር እናንተም እስኪ ሄዳችሁ ሸምታችሁ ነው ብለው ልጆቻቸውን ያዕቆብ ላኩ በዛ መልኩ ነው አሁን የመጡት ነው طيب فجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون أي لم يعرفوه ممكن آياتنا أنت بلنا ولما جهزهم بجهازهم أي كال لهم كما كان يكيل لغيرهم وكان من تدبيره الحسن أنه لا يكيل لكل واحد أكثر من حمل بعير قديم من حسن من تدبيرها ومن تدبيره الحسن حسن تدبيره مجال زلاي من تدبيره الحسن قالوا يهم ياون كتروب كانوا تدبيراቸው ለአንድ ሰው ከአንድ ግመል ጭነት በላይ ምን ያያረጉ አይሰጡ ሁሉም እንድዳረስ እኮ ነው ያሸባብ ስለዚህ ሸሐል አጥዒማ ካለ ይችላል ወልይ الامر ምን ማድረግ ይችላል ያሸባብ ተደخل ማድረግ ይችላል بحيث ينتفع الجميع احتكار አድርጎ እኮ አልሸጥም ካለ ሰውየው ያሸባብ ሸሪዓችን የሚለው بسعر الوقت አውጥቶ መሸጥ ይችላል ወልይ الامر አሁን ግን ችግሩ حتى اولياء الامورنا የሚሉ ሰዎች يتعاونون في هذا አገራችን ውስጥ እኮ ያሸባብ ለሌላም የሚተርፍ አخذيال والله ያለ የሚባለው ነገር ነው ማለት አለ እህሉ ይቀርና የሱካሩ ዘይቱ ምናምኑ አለ ግን አንድ መካዝን ያለው ቁጥር የለው بالتعاون مع الحكومه ስለዚህ ወልዩ الامر ሙስሊም ቢሆን ሰዎች ችግር ላይ ከወደቁ ምን ማድረግ ይችላል ይያልና ያሸባብ አሁን ባለው ዋጋ ማለት በጦቢዒ ዋጋ አውጥቶ ንሽጥ ማድረግ ይችላል ሽጥ ይላል ያስገድደዋል እንዲካለ አውጥቶ ሽጦ ያንን እንትኑን ሲዕሩን ምንድነው ሰመኑን ለባለቤቱ ይሰጣል المهم እንግዲህ ንቃስ ሲሸጡ ለአንድ ሰው ከሂምል በዒር በላይ አይሰጥም ነበር من تدبيره الحسن وكان قد سألهم عن حالهم ሲገቡ እንግዲህ ጠይቀዋቸዋል فاخبروه ذاك ورمال እንግዲህ أن لهم أخا عند أبيه وهو بنيامين فقال لهم እንግዲህ ወሬ ነው ብዙም ያወሩት እኮ አለ ብለናል ያጀባል እዛ ላይ ሲመጡ እንግዲህ ማሻአላህ ናቸው መልካቸው ምናምናቸው አንዳንድ መልክ እኮ በችግርም በምንም አይደብስ እናንተ የችግራችሁ ብቻ አይመስሉ የሆነ ተልካችሁ ጆሮ ጠቢዎች ናችሁ መስል ብዙ ነገር ተብለዋል ይባላል አላኩል ለህዋል እኛ እንደዚህ ሽማግሌ አባት አለን እንደምታው እንግዲህ ድርቅ ነው ድርቁኛም ጋር ደርሶ እህል ለመሸመት ነው የመጣ ነው ትናንትም እንዳልኩት ነው እና እናንተው ብቻ ናችሁ ወይ ወንድማማቾቹ ሲባሉ አሁን ይያሉ ነው ያሉት አለን አንድ 11ኛ ነበረን እሱ እንግዲህ አባቱ ዘንድ ቀርቶ ነው ብለው ስለነገሯቸው فقال لهم ائتوني باخ لكم من ابيكم አምጡልኝ አሉ አሁን ስትመለሱ ያባት በኩል ወንድማችሁን አምጡልኝ ثم رغبهم في الاتيان به እንዲያመጡ ገፋፏቸው
فقال ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين في الضيافة والإكرام ثم رهبهم بعدم الاتيان به ካላመጡ ደግሞ ማስፈራርቸው እንግዲህ ሊነግሯቸውን فقال فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون وذلك لعلمه باضطرارهم إلى الاتيان إليه እንግዲህ እንደሚመጡ مضطر መሆናቸውን አውቀዋል وأن ذلك يحملهم على الاتيان به اضطرارቸው ደግሞ በጣም በዝም ብለው አባታቸውን አሳምነው እሱን ይዘው እንደሚመጡ ምን ያረጋቸዋል ይገፋፋቸዋል فقالوا سنراود عنه أباه دل هذا على أن يعقوب عليه السلام كان مولعا به لا يصبر عنه እንግዲህ ሙራወዳ እናረጋለን ማለታቸው እንደ ዩሱፍ በጣም ይወዱት ነበር ይሄን ልጅ እሱም በመለያየት ላይ አውብሳ ትግስት እንደሌላቸው ይመራል ይሄ አያ وكان يتسلى به بعد يوسفን ካጡ በኋላ በደለ ዩሱፍ በሱ እንደሚሷበሩ እንደሚዝናኑም ይመራል فلذلك احتاج إلى مراودة في بعثه معهم وإنا لفاعلون لما أمرتنا به وقال يوسف لفتيانه الذين في خدمته اجعلوا بضاعتهم أي الثمن الذي اشتروا به منه الميرة إن شمتاون يجزبة واقع رأس مالاتشون كابتالون في رحالهم لعلهم يعرفونها أي بضاعتهم إذا رأوها بعد ذلك في رحالهم لعلهم يرجعون لأجل التحرج من أخذها على ما قيل قالوا እንግዲህ እየመረዱት ነው አባባሉ ይመለሱ ዘንዳ ማለታቸው እንግዲህ እዛ ሲያዩት ሀገራቸው ተመልሰው የሰው ብር ይዘን መተናል የሰው ብር እንዴት እንበላለን ወስደን ማድረስ አለብን ብለው እንዲመጡ የሚባል አባባል አለ ያሉ ነው አላማ ቂለ ማለታቸው والظاهر أنه أراد أن يرغبهم في إحسانه إليهم بالكيل لهم كيلا وافيا ثم إعادة بضاعتهم إليهم على وجه لا يحسون بها ولا يشعرون لما يأتي يعني أنه ظاهر وينه يتبالوا ودايفت اللي ماتوا እንግዲህ ሁን ብለው ነው ያስቀመጡት ሰዎችም ተረርተዋል እየተሰጣቸው መሆኑን መሻመቻ አገኘን ብለው እንዲመጡ እንጂ እንዲመልሱ አለዛኮ ለመመለስ ቢሆን ያሸባብ ሁላቸውም እኮ አይመጡም ለመመለስ ቢባል ሁሉም እንዴት ብሎ ይመጣል ያሸባብ ሁሉም አይመጣም ስለዚህ አልሙሂም ያ ቂላሉ መኖሩን ጠቆሙ ዛሂሩ እሱ አይደለም ይሄኛው ነው فإن الإحسان يوجب للإنسان تمام الوفاء للمحسن እንደዛ ነው ربما استعبد الإنسان إحسان ይላሉ እኮ ያጀባብ አረቦች ማይል የላቸው ለዚህ ኢህሳናቸው የተሟላ ሲሆን ምን እንዲያረጉ ነው ይሄንን ስለሚያረጉ فلما رجعوا الى ابيهم قالوا يا ابانا منع منا الكيل اي ان لم ترسل معنا اخانا فارسل معنا اخانا نكتل اي ليكون ذلك سببا لكيلنا لا مثل لا مكيرغو ነው بين الكاف والنون واو አለ እናንተ የለው ليكون ነው ليكون ነው የሚለው እናንተ ዋዊቱ አለች የለችም አለች نكتل እኮ ነው ارسل فارسل معنا اخانا نكتل جواب እኮ ነው ارسل او ان ترسله نكتل صحيح شنو ነው የምንለው ان እስከ فعل الشرطه ተጠላ ለሷ ጀዋብ ሆኖ መጀዘሙ صحيح የሚሉት እሱን ነው ግን ዛሂራ ለጀዋብ الطلب اي ليكون ذلك سببا لكيلنا በዚህ እንግዲህ ዋዊቱ ታለች ላሚቱ ላመል ምንድነው የምትሆነው ይያልን ነው ላመል አምር ሳይሆን ላሙ ከይ ነው ثم التزموا له بحفظه فقالوا وإنا له لحافظون أي من أن يعرض له ما يكره بيطلعوا ነገር ወደሱ ከመቅረብ ዙሁር ከማረክ ወደሱ እኛን እንከባከብ እንጠብቀዋለን قال لهم يعقوب عليه السلام هل آمنكم عليه إلا كما أمنتكم على أخيه من قبل أي قد تقدم منكم التزام أكثر من هذا في حفظ يوسف التزام እንግዲህ መያዝ ማለት ነው በጣም ጠንከር ባለ መልኩ ዩሱፍን እንጠብቃለን ብላችሁ التزام ማድረግ አልፏል ካሁን በፊት ومع هذا فلم تفوا بما عقدتم من التأكيد
የቋጠራችሁትን እንግዲህ ማጠንከር አልሞላችሁልኝም አሉ فلا أثق بالتزامكم وحفظكم وإنما أثق بالله تعالى فالله خير حافظا وهو أرحم الراحمين أن يعلم حالي وأرجو أن يرحمني فيحفظه ويرده علي وكأنه في هذا الكلام قد لان لإرساله معهم للزب قالوا يمثل اللواب ثم إنهم لما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم هذا دليل لما يأتي على أنه قد كان معلوما عندهم أن يوسف قد ردها عليهم بالقصد وأنه أراد أن يملكهم إياها فقالوا لأبيهم ترغيبا في إرسال أخيهم معهم يا أبانا ما نبغي يا بابا لا تكونوا ممراك أي شيء نطلب بعد هذا الإكرام الجميل حيث وفى لنا الكيلة وفى ورد علينا بضاعتنا على هذا الوجه الحسن المتضمن للإخلاص ومكارم الأخلاق ساي نقرأ بنقرأتكم من السماء هي سوف ستوثق يا شباب نسأل الله أن يجعلنا من المحسنين من المعطين نبينا صلى الله عليه وسلم جزانا له تشبه واليد العليا خير من اليد السفلى مسكت الشكم كون والله شكم እና በግልጽ ቢሰጣቸው ትንሽ ምን ይዛቸዋል ግን ይሄ ኢኽላስ ባለበት መልኩ እነሱንም በማያስተናንስ መልኩ አስገብተው ይሄንን ማለታቸው እንግዲህ እንደሰጣቸውና እንደተሰጡ ተረርተዋል እንጂ ሷል የሰው ገንዘብ ይዘን መተን ልንመልስ ማለታቸው አይደለም ማለታቸው ለማየት ያሉት ይሄንን ነውና አውቀዋል ነው እንደተሰጣቸው ተምሊክ መሆኑ هذه بضاعتنا ردت إلينا ونمر أهلنا أي إذا ذهبنا بأخينا صار سببا لكيله لنا فمرنا أهلنا لبتسبوچاچن انشمتالن وآتينا لهم بما هم مضطرون إليه من القوت እንግዲህ ቁት ቀለብ በጣም አስቸግሯቸዋል እሱን ይዘንላቸው እንመጣለን ወንድማችንን አብረህ ተላክ ታላመጣችሁ እንዳትመጡ ተብለናል አይሰጠንም አይሰፍርልንም አሁን እኮ እሱ ካልሄደ ያሸባብ የሱ ከይለ በዒር ብቻ አይደለም የሚቀረው የብንያም የማን ነው የሚቀረው የሁሉም 11 ከይለ በዒር ይቀራል ይሄ ደግሞ ብዙ ምን ያረጋቸዋል በዛ በድርቅ ጊዜ ደግሞ የሚባላው ምንድነው ብለዋል ትንሽ ትንሽ እክትሳድ አድርጉ እኮ ብለዋቸዋል ሲመክሯቸው تعبير الرؤيا ما درጋ ያላቸውን ያዘመሩትን አዝመራ ራሱ አጠቃቀሙን እኮ ምን አድርገዋቸዋል መክረዋቸዋል ይሄ ምክር ያሸባብ ለኛ ነው ቁርአን እኮ ምን ቀራው ዝም ብለን አይደል አንተ በረኻ ያለህን ገንዘብ ደህና አድርገህ መጠቀም አለብህ አረቦችም እኮ ይላሉ لا عالم من اقتصد لا عالم ማለት ለፍተቀር አሁን የኛ ችግር እኮ ያሸባብ እንደዛው ደረሰውም ነጋዴውም ገበሬውም ማኑ ያገኘ ጊዜ ምንም በማይውል ነገር ገንዘቡን ምን ያረጋዋል ያጠፋዋል በኋላ ላይ ያሽኩ من الفقر طيب ስለዚህ ይሄ ስለተባለ እሱን ካልወሰድን ቁት ማምጣት አንችልም ونحفظ اخانا ونزداد كيل بعير بارساله معنا فانه يكيل لكل واحد حمل بعير ذلك كيل يسير اي سهل لا ينالك ضرر لان المده لا تطول والمصلحه قد تبينت በዚህ ፈሰሩ ይሄ ሰው ያሸባው ሰዓት يسير ማለታቸው አላ ያዕቆብ እየፈሰሩት እኮ ነው አንድ ሂምል በዒር ነው የሚጨመረው ብዙ ጊዜ አይወስድም በአጭር ጊዜ ይመለስልሃል ልጅ ነው ምን እንደተፈሰረ መቃል በቃሉ ላይ ደግሞ ያሳለፍነው ይኖራል ሙላሐዛ ይደረጋል فقال لهم يعقوب لن ارسله معكم حتى تؤتوني موثقا من الله اي عهدا ثقيلا وتحلفون بالله موثقا من الله ማለት እንግዲህ عهدا ثقيلا بالله ምላችሁ ለተቱነኒ ችላሜቱና ኑና ተውቂል ስላለኮ ነው የሚን አለዝህ መሃል ተምላላችሁ ይዛችሁልኝ ልትመጡ إلا أن يحاط بكم أي إلا أن يأتيكم أمر لا قبل لكم به مواجهة لما درك እንግዲህ እናንተ ችሎታ የሌላችሁ አቅማችሁ በላይ ከሆነ ولا تقدرون دفعه ያ ከሆነ اعذركم ያ ሳይሆን ግን
ያላችሁን አቅም ሳትጥሩ እሱን ትታችሁ ከመጣችሁ አልከው ያላችሁን ሁሉ ጥራችሁ እንግዲህ ካቅም በላይ ከሆነ እንግዲህ እኮ ከዛ ካቅም በላይ ተክሊፍ ምንድነው የለም فلما آتوه موثقهم على ما قال وأراده ባሉትና በፈለጉት መልኩ ቃል ኪዳን ሲሰጧቸው የሰጧቸው ጊዜ قال الله على ما نقول وكيل أي تكفينا شهادته علينا وحفظه وكفالته የኛም ይለው وكفالته في باء كفاءته ይላል كفاءته ደግሞ معناه እዚህ ላይ ትንሽ ያስቸግራል كفايته ቢሆን يوانا ثم لما أرسله معهم وصاهم إذا هم قدموا مصر ألا يدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وذلك أنه خاف عليهم العين لكثرتهم عندنا قطراتቸው በዛ ያለ ስለሆነ وبهاء منظرهم ይታቸው በጣም ማራኪ ነው ያምራል لكونهم أبناء رجل واحد وهذا سبب እንግዲህ እንዲህ ማለታቸው ሰበብ ነው سبب مشروع كونه تتقموا الله لكن لا تعتمدوا عليه وإلا فما أغني عنكم من الله شيئا فالمقدر لابد أن يكون إن الحكم إلا لله أي القضاء قضاءه والأمر أمره فما قضاه وحكم به لابد أن يقع عليه توكلت أي اعتمدت على الله لا على ما وصيتكم به من السبب وعليه فليتوكل المتوكلون أي فإن بالتوكل يحصل كل مطلوب ويندفع كل مرهوب ስለዚህ ሰበብም ቢያደርስ አንድ ሰው መመካት ያለበት በሰበቡ ላይ አይደለም በአላህ ላይ ነው ስለዚህ በአላህ ላይ ተመኪዎች በአላህ ላይ ብቻ ይመኩ ولما ذهبوا ودخلوا من حيث أمرهم أبوهم ما كان ذلك الفعل يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وهو موجب الشفقة والمحبة للأولاد إذا ما زناتشو مقتضانا يا محباتشو مقتضى السنة فحصل له في ذلك نوع طمأنينة وقضاء لما في خاطره قلباتشو ያለውን ነገር እንግዲህ መክፈልና መስራት وكذلك እርካታ እንዳሏቸው ተበታትነው ሲገቡ እሱ ተፈጸመ ተገኘ وليس هذا قصورا في علمه فإنه من الرسل الكرام والعلماء الربانيين ولهذا قال عنه ربه جل وعلا وإنه لذو علم أي لصاحب علم عظيم تنوين قلي تنوين التعظيم تكثيرنا ويالون لما علمناه أي لتعليمنا إياه لا بحوله وقوته أدركه بل بفضل الله وتعليمه ولكن أكثر الناس لا يعلمون عواقب الأمور ودقائق الأشياء وكذلك أهل العلم منهم يخفى عليهم من العلم وأحكامه ولوازمه شيء كثير وقوله ولما دخلوا على يوسف آوى إليه أخاه إلى آخر الآيات أي لما دخل إخوة يوسف على يوسف آوى إليه أخاه أي شقيقه وهو بنيامين الذي أمرهم بالإتيان به وضمه إليه واختصه من بين إخوته وأخبره بحقيقة الحال እንግዲህ ነግረውታል የተባለ ነው የሚያወሩት እኮ ነገር አለ ዛሬ እንግዲህ ሲመጡ ቁርስ ከሲቃር በራሱ ይላሉ ሁለት ብቻ የሚበቃ አቀረቡላቸው ይላሉ ለሁለት ሰው ብቻ የሚበላበት ዕቃ እንደዛ ሲሆን እንግዲህ እሱ ብቻውን ሊቀርኩ ነው ነው ብቻውን ቀረሳ እንግዲህ የታወቀ ነው 11 ናቸው ሁለት ብቻ ከሆነ ዕቃው አንድ እኮ መትረፉ የታወቀ ነው ፈርድ ስለሆነ ምን ነው የማ ወንድም ትልቅ ወንድም ነበረው ያ የዩ ወይም ደግሞ ምንድነው ምንለው ተቆላው በልቶበት ብቻውን ቀርቶ ነው ነጋሪ ይላል እንግዲህ የተባለውን ማለት ነው አሁን መሸ ምኝታ ሰዓት ደረሰ ሁለት ብቻ የሚያስተኛ ፍራሽ አመጡ ይላሉ የሚነጠፍ ነገር ሁለት ጥንድ ሆነው ሲተኙ እሱ ተረፈ ምን ሆነው ያንኑ ቀደም ያሉት እኔ ጋር ታድራለህ አብሽር እዛች አዳር ላይ እንግዲህ ሁሉ ነገሩ ምን ተደረገ طيب
ተነገረው ይላል عموما አሁን ይያሉን ያሉት እንግዲህ ضمه اليه ለየት አረጉና خصصوና እነ ሐቂቃውን የነገሩን ሁኔታ ነገሩት ለቢንያሚን طيب وقال إني أنا أخوك فلا تبتئس أي لا تحزن بما كانوا يعملون فإن العاقبة خير لنا ثم خبره بما يريد أن يصنع ويتحيل لبقائه عنده إلى أن ينتهي الأمر إلى نهاية الأمر እንግዲህ ይሄንን ዘርዝረው ነግረውታልና ያውቃል ማለት ነው ቢንያሚን እኮ አሁን كذلك كدنا ليوسف የተባለው ምን መሆኑን ያውቃል ተነግሮታል ያውቃል دي للتوصل إلى الحلال حلا كلا تكفل البلنا ولا شيء حلا للتوصل إلى الحرام من فعل اليهود من دنو حرم الله عليهم الشحوم فجملوها فباعوها وإن الله إذا حرم شيئا حرم ثمنه ليلة حلال انقدي على في صادم قصة ينرى يا أيوب قصاكم وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إهم كذاو يقطرال ሌሎችም في دروسنا الحديثية ያሳለፍናቸው አሉ እሱን على كل الاحوال طيب እንግዲህ ሰውየው በተለይ ሙታሃሙ ሰውየ ሙታሃምነቱ እኮ እሱ ሙታሃም አይደለም في نفسي ያቃ ነግረውታል ይያልን ሙታሂም አይደለም ወደ ምን ለመድረስ ነው ያ እንግዲህ ፍራቅ የነበረው ነገር እሱ እንዲገናኙ على كل الاحوال ይሄ ነው فلما جهزهم بجهازهم أي قال لكل واحد من إخوته ومن جملتهم أخوه هذا جعل السقاية وهو الإناء الذي يشرب به ويكال فيه يتطبتالم يسفربتالم قد من فضانه يالوالو من ذهبنه يالوالو سو نقل يسفلقوا في رحل أخيه ثم أوعوا متاعهم أبابكنا انقدي حساسروا فلما انطلقوا ذاهبين أذن مؤذن أيتها العير إنكم لسارقون عندتهن على قدم سايم ملس الزلاين وريونال تبلوها ولعل هذا المؤذن لم يعلم بحقيقة الحال إنكم لسارقون مالتو بحقيقة الحال من سلال رجنا يسوق عند الله ذات نقروتال جن ውስጥን ምን አላረገም እየተባለም አላወቀም እንግዲህ የሰውቃ ከተገኘባ አንተ ምንድነው የምትባለው ያንተ ካልሆነ በሱ እሱ ሊሆን ይችላል ለዓለና ያመጡት ይሄንና قالوا اي اخوه يوسف واقبلوا عليهم لابعاد التهمه እንግዲህ መጠርጠርን ከነሱ ለማራቅ በሌብነት መጠርጠርን ለማራቅ ነው ወደዚህ ዙረው እየመጡ እየሸሹ ሳይሆን ወደዛውም ዙረው ሳይሆን ወደዚህ ዙረው እየመጡ ይሄን ያሉ فإن السارق ليس له هم إلا البعد والانطلاق عمن سرق منه لتسلم له سرقته إنه يسارق يليبا همه مشيش ነው ያ የሰረቀው ነገር ምን እንዳይያዝበት የራሱ እንዲሆን እንደዛ ስለሆነ ይሄን ትህመተ ሰሪቃ ለማራቅ እየመጡ እንዳሉ وهؤلاء جاءوا مقبلين إليهم ليس لهم هم إلا إزالة التهمة التي رموا بها عنهم حماچو እንግዲህ ተውማ አለ እሷን ማስወገድ ብቻ ነው እንጂ ሌላ فقالوا في هذه الحال ماذا تفقدون ولم يقولوا ما الذي سرقنا لجزمهم بأنهم براء من السرقة براء የሚልም ካለ ይሆናል براء የኛ በዝበብቷል براء የሚላል የለም قالوا نفقد سواع الملك ولمن جاء به حمل بعير أي أجرة له على وجدانه اللقو ያገኘ አመርማሪ ይላሉ እንግዲህ ባንዳንድ አካባቢ አማርኛ ሊሆን ይችላል ያመርማሪ ይላል አንድ ቃ ሲጠፋ ያሸበ ፈልጉ ከተገኘ ያመርማሪ ይሄን ያህል እንሰጣለን ይላል ጁዕሊሃ ሁን የተባለው እጅራ ማለት ነው እሱ አለው አለ وانا به زعيم اي كفيل وهذا يقوله المؤذن المتفقد يعني ميلو እንግዲህ እሱ من قوله الله سبحانه وتعالى حكايه ያረጋል ያንን ቃውን የሚፈልገው ሙአዚን قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الارض
بجميع أنواع المعاصي وما كنا سارقين فإن السرقة من أكبر أنواع الفساد في الأرض وإنما أقسموا على علمهم أنهم ليسوا مفسدين ولا سارقين ባለመሆናቸው እንግዲህ ምለው በማወቃቸው ላይ የማሉት لأنهم عرفوا إخوة يوسف سلاوقوا أنهم أي يوسف ومن معه صبروا من أحوالهم ما يدلهم على عفتهم وورعهم ጥልቀት ዕውቀት አላቸው እነዚህ ሰዎች መጀመሪያ ስንመጣ ጀምረው እየተከታተሉን ያዩን ነው غور የኛን ሁኔታ ጠለቅ አድርገው ያቃሉ ብለው ስላሉ ለዛ ነው የማሉት وأن هذا الأمر لا يقع منهم بعلم من اتهموهم ይሄ ነገር ምንም ሊከሰት አይችልም ይሄ እንዳልተከሰተም እነዛ የሚጠረጥሩን ሰዎች ራሱ ያውቃሉ وهذا أبلغ في نفي التهمة من أن لو قالوا تالله لم نفسد في الأرض ولم نسرق كملوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين ملوا أبلغنا قالوا فما جزاؤه أي جزاء هذا الفعل إن كنتم كاذبين بأن كان معكم قاودنا أنت قاتقيتوا أبا بالاችሁ ሸት ከሆነ የዚህ የሰሪቃ جزاء እናንተ ዘንድ ምንድነው قالوا جزاؤه من وجد في رحله فهو أي الموجود في رحله جزاؤه بأن يتملكه صاحب السرقة وكان هذا في دينهم أي في دين إخوة يوسف أن السارق إذا ثبتت عليه السرقة كان ملكا لصاحب المال المسروق ولهذا قالوا ديناتشو يهقاتشو يسلونا كذلك نجزي الظالمين يالوت لزانو فبدأ المفتش بأوعيتهم قبل وعاء أخيه وذلك لتزول الريبة التي يظن أنها فعلت بالقصد عند عبال ترطاريو انت بلو تفبركونه عند عبال بالنسك جمرة فلما لم يجد في أوعيتهم شيئا المفتش استخرجها من وعاء أخيه ولم يقل وجدها أو سرقها أخوه قد استخرجها نعم استخراجك حقيقي نعطت كذاك من وعاء أخيه قن سرقها أخو وجدها وقد سرقها أخوها العالم إن على لبت مكنات من هنا ونوال مراعاة للحقيقة الواقعة فحينئذ تم ليوسف ما أراد من بقاء أخيه عنده على وجه لا يشعر به إخوته قال تعالى كذلك كدنا ليوسف أن يسرنا له هذا الكيد الذي توصل به إلى أمر غير مذموم ما كان ليأخذ أخاه في دين الملك لأنه ليس من دين الملك أن يتملك السارق مسروق منه سارق مملك من دينه من شرع الملك على النبرة وإنما له عندهم لازال سارق عند الملك ومن معه جزاء آخر احتياطاتهم تملكوا بها علامتهم يعني من جزاء الله أعلم إلى لكم لنا الزهم لاي ያመጣሉ ሙፈሲራውን በትገልጥ አቅርብ ተፍሲር ይሄ ነበር በእነሱ ዘንድ የሳሪቁ ጀዛ ይላል من قال هذا نعم سكنوا ችግሩ الأخبار الماضية أخبار الأمم الماضية لا تعرف إلا عن طريق الوحي አይታወቅምኮ وحي ካለ كتابا أو سنة فعلى الرأس والعين يثبت نص ካለ ከሌለ ግን እዛም ላይ እኮ ይላሉ يسرق فقد سرق اخ له يوسف من سرقه ነው ይሄን ثلاثه اقوال ያመጣል من قال هذا طيب عموما ما في القرآن من ያረጋናል ነው ምንለው طيب جزاء آخر ነበረው فلو ردت الحكومة إلى دين الملك فردوا ودسوا والنور لم يتمكن يوسف من إبقاء أخيه عنده يتملك سلالادل ولكنه جعل الحكم منهم من إخوة يوسف ليتم له ما أراده قال تعالى نرفع درجات من نشاء እንግዲህ በተምኑ የመሰለ ስላሳለፍን ካሁን በፊትም ያው ኢራቡ ዛላ ያልፋል ተብሎ ነው የተጠው بالعلم النافع ومعرفة طرق الموصلة إلى مقصدها
كما رفعنا درجات يوسف عليه السلام وفوق كل ذي علم عليم فكل عالم فوقه من هو أعلم منه حتى ينتهي العلم إلى عالم الغيب والشهادة فلما رأى إخوة يوسف ما رأوا أي ينقذ بيناتشو وكا يسوع الملك كوندماتشو وكا مزز زارقو شاوتوت بتجبات من أرجو أيو وقت يا يتسفر سيسفر بتمك أيتوت على الساج بزاد اللي مسافر الله شو سيسفر بت أيتوت بالا كوندماتشو وكا سيوتا قالوا إن يسرق هذا الأخ فليس هذا غريبا منه فقد سرق أخ له من قبل يعنون يوسف عليه السلام ومقصودهم تبرئة أنفسهم قديب الناس من سلم ما يلون وأن هذا وأخاه قد يصدر منهم ما يصدر من السرقة من السرقة سرقة مهنو يسارق جمعونه المهم من السرقة ما يسجون كسرقة ميجي نجر لكستي تلاليه الناي وندمو አልሰረቅንም ነው وهما ليس شقيقين لنا እናቶቻቸውንም እኮ ይዘክራሉ ስማቸውን المفسرون ስለዚህ እነሱ የከሊጤ ልጆች ናቸው በዛ በእናታቸው እንግዲህ የሆነ ልምድ ይኖራቸዋል ወንድሙም ሰርቋል እኛ ግን ይሄ ጉዳይ ምን አያረገንም ማለታቸው ናቸው አይመለከተንም የጠራን وفي هذا من الغض عليهما على يوسف وأخيه ما فيه غض مالت نقص يعيب ينق ولهذا أسرها يوسف في نفسه ولم يبديها لهم أي لم يقابلهم على ما قالوا بما يكرهون بل كظم الغيظ وچانያቸውን እንግዲህ ጣጡ ቁጣቸውን ዋጡ وأسر الأمر في نفسه وقال في نفسه أنتم شر مكانا حيث ذممتمونا بما أنتم على أشر منه كشريك أبلا يكونوا قدمون تقس أرغنا للساتشو يا رب والله أعلم بما تصفون منا كان يبلت الله من وصفنا بسرقة يعلم الله أنا براء منها يترضان مهوناتنا نقدي الله سبحانه وتعالى ثم سلكوا معه مسلك التملق لعله يسمح لهم بأخيهم تملك مالت نقدي تذلل الأحباب ثلاثة بلو የሚያመጡት እኮ ቤት አለ ትሚላቅም ይባላል ተመልቅም ይባላል እንግዲህ ሊተናነሱ ነው እንዲያዝኑላቸው لعله يوسف يسمح لهم بأخيهم فقالوا يا أيها العزيز إن له أبا شيخا كبيرا أي وإنه لا يصبر عنه وسيشق عليه فراقه فخذ أحدنا مكانه إنا نراك من المحسنين فأحسن إلينا وإلى أبينا بذلك እንግዲህ በጎ አድራጊና የለመርነው ነው ብዙ አርጋህልና አሁንም እዚህ ላይ ኢህሳን ለኛም ለአባቱም ኢህሳን አርግና ምን አሉ ከኛ መሃል አንድኛውን ያዝ فقال يوسف معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده أي هذا ظلم منا لو أخذنا البريء بذنب من وجدنا متاعنا عنده يترون እንግዲህ በሌላው እቃችንን ሱቅ አባገኘነው ፈንታ ምንም ያላረገውን ብንይዘውማ ظلم ይሆናል ከኛ ولم يقل من سرقه إلا من وجدنا كنا يالا معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إلا من سرق متاعنا التوالم يقول له قدم له توالو كل هذا تحرز من الكذب تحرز انهم له ان انتم خبر هنا እንግዲህ مفعول من اجلهم ሊሆን ይችላል كل هذا تحرزا أي قالوه وصنعوه تحرزا من الكذب إن إذن أي إن أخذنا غير من وجد في رحله لظالمون حيث وضعنا العقوبة في غير موضعها علوبة سمعنا من التقم الله أرجو نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين